أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. بندات پہ اللہ ءِ نام ءَ کہ سک باز مہربان و زبریں رحم کنوکے۔ سأل سائل بعذاب واقع۔ جست کت جست کنوکیا ہم عذاب ءِ بارہا کہ بیوکیں۔ اشی گوشوک گیشتریں مفسرینانی نزیکا نضر بن حارثہ، آئی ءَ ہمے دعا لوٹت کہ اے اللہ، اگاں محمد صلی اللہ علیہ وسلم تئی برحقیں پیغمبریں، گڑا مئے سرا چہ آسمانا ڈوک بگوار، بزاں مارا عذاب بدے۔ گڑا اللہ ءَ آ جنگ بدر ءِ تہا ہمے سزا دات کہ مسلمانانی دستا کشگ بیت۔ ادا چہ عذاب ءَ مراد ہمشیں۔ لباب النقول فی اسباب النزول للسیوطی۔ و آخرت ءِ عذاب ہم مراد بیت کن کہ آ پہ ہر کافرا ایریں۔ للكافرين ليس له دافع۔ کافرانی واسطہ کہ آئی ءَ کس بے راہ دات نہ کن۔ من الله ذي المعارج۔ چہ اللہ ءِ نیمگا کہ واجہ انت برزا روکیں درجہانی۔ تعرج الملائكة والروح إليه في يوم كان مقداره 50,000 سنة۔ برزا رونت آئی نیمگا فرشتہ و روح۔ چہ روحا مراد جبریل علیہ السلام ایں۔ ماں انچیں روچیا کہ آئی دراجی 50,000 سال ایں۔ چہ یوما کجام روچ مراد ایں؟ اشی بارہ ءَ اختلاف ہست۔ صحیح تریں قول ہمشیں کہ مراد قیامت روچ ایں۔ حافظ ابن کثیر گوشی کہ اے ہبر چہ عبداللہ ابن عباس ءَ بسند صحیح ثابت ایں۔ بزاں آئی ءَ یک روچے دنیا ءِ 50,000 سال برابر ایں۔ چہ صحیح مسلم ءِ یک حدیثے ءَ ہوں ہمے زانگ بیت کہ چہ اشی ءَ مراد قیامت روچ ایں۔ کتاب الزکاة، باب اثم مانع الزکاة۔ فاصبر صبرا جميلا۔ نی صبر بکن، جوانیں صبر کنگی۔ إنهم يرونه بعيدا۔ بے شک اے آئی ءَ دیر گنداں۔ ونراه قريبا۔ و ما آئی ءَ نزیکا گندیں۔ چہ دیریا آئی ءِ نیایگ مرادیں و چہ آئی ءِ نزیک بیگا آئی ءِ یقینی آیگ مرادیں۔ بزاں کافرانی عقیدہ ہمش انت کہ قیامت قائم نہ بی و من اللہ ہمشی ءَ گوشاں کہ آ نزیکیں۔ عربی زبان ءِ تہا ہر آؤکیں چیز کہ آئی ءِ آیگ یقینی چیزے بہ بی، آ نزیک گوشگ بی۔ ہنچو کہ مشہوریں، كل ما هو آت فهو قريب، ہر چیز کہ آؤکیں بزاں نزیکیں۔ يوم تكون السماء كالمهل۔ ہما روچا کہ بیت آسمان چو آپ کتگیں رودا۔ وتكون الجبال كالعهن۔ و بنت کوہ چہ ششتگیں و شتگیں پژما۔ ولا يسأل حميم حميما۔ و جست نہ کنت دلی دوست وتی آدگہ دلی دوستا۔ يبصرونهم يود المجرم لو يفتدي من عذاب يومئذ ببنيه۔ آ پیش دارائینگ باں۔ لوٹت گنہگار کہ چونیں وڑیا پہ عوضا بداں چہ آ روچ عذابا وتی چکا۔ وصاحبته وأخيه، وتی لوگ بانکا، وتی براتا۔ وفصيلته التي تؤويه، وتی ہما خاندانا کہ آئی اشی جاگہ داتگا۔ ومن في الأرض جميعا و ہرچی کہ زمین تہا ہست درستاں، و پدا آئیا رستگار بکن۔ كلا إنها لظى۔ ہچبر چو نہ بی۔ بزاں آئیا اے چیز پہ عوض زیرگ نہ باں و آ وت دوزہا دور دیگ بی۔ بے شک آ برمشوکیں آسے۔ نزاعة للشوى۔ لکوشینوکیں پوستے۔ تدعو من أدبر وتولى۔ توار جنت ہر کسا کہ پشت مان دات و دیم تاب دات۔ وجمع فأوعى۔ و مچ کت و ایر کت۔ بزاں ہر آ مردما کہ وتی مالانی زکات در نکتگ، دوزہ آئیا توار پر داں۔ إن الإنسان خلق هلوعا۔ بے شک انسان جوڑ کنگ بیت بے برداشتے۔ ہلوع، اشتاپ بازی و بے برداشی، کنجوسی و کوکار و سلوات کنگا گوشگ بی۔ بزاں انسانا اے دراہیں صفت مانا۔ حاشیة الصاوی علی تفسیر الجلالین۔ إذا مسه الشر جزوعا۔ و ہمے کہ برسیت آئیا نوشی، آ پہک بے صبر بی۔ وإذا مسه الخير منوعا۔ وہدے کہ برسیت آئیا وشی، آ سک بخیل بی، کنجوس بی۔ إلا المصلين۔ بے نہ انت نمازی۔ الذين هم على صلاتهم دائمون۔ ہما کہ وتی نمازانی سرا ہمیشگی کنوکاں۔ والذين في أموالهم حق معلوم۔ و ہما کہ آنی مال تہا بہر ہست زانتگیں، بزاں صدقہ و خیرات کناں و زکاتاں در کناں و غریبانی تہا بہرش کناں۔ للسائل والمحروم۔ پہ لوٹوکاں و پہ بے بہراں۔ بزاں ہما کہ اناگہ آئی سرا مصیبتے آتک و آئی دراہیں کٹ تباہ بیت و ہما کہ چہ پاکدامنی و نہ لوٹگ سببا چہ مردمانی صدقہ و خیراتاں زبہر انت، بزاں اے پیمیں مردماں صدقہ و خیرات دیاں و آیانی کمکا کناں۔ والذين يصدقون بيوم الدين۔ و ہما کہ باورداروک انت انصاف روچے۔ والذين هم من عذاب ربهم مشفقون۔ و ہما کہ چہ وتی پرورتگار عذابا ترسوکاں۔ إن عذاب ربهم غير مأمون۔ بے شک آیانی پرورتگار عذاب نہ ترسگی چیزے نہ۔ والذين هم لفروجهم حافظون۔ ہما کہ وتی ننگانی حفاظت کنوکاں۔ إلا على أزواجهم أو ما ملكت أيمانهم فإنهم غير ملومين۔ ابید انت آیانی لوگ بانک و ہرچی کہ آیانی مولداں۔ چہ اے مولداں ہما مولد مراد انت کہ آئی تہا ہچ کسی بہر مان نہ انت، نہ ماتے و نہ پتے و نہ براتے و نہ دگہ یکے۔ گوں اے وڑیں مولدا آئی واجہ وپت واب کت کاں، بلے بہریں و شریداریں مولد گوما وپت واب کنگ جائز نہ انت بغیر آئی شرعی مرد واسطہ۔ بے شک آ میاری نہ آں۔ فمن ابتغى وراء ذلك فأولئك هم العادون۔ ہر کس کہ بغیر اشاں دگہ شوہاز بکن، گڑا ہمش انت سرگوستگیں۔ والذين هم لأماناتهم وعهدهم راعون۔ و ہما کہ وتی امانتانی و قول و قرارانی خیال داروکاں۔ والذين هم بشهاداتهم قائمون۔ و ہما کہ وتی گواہیانی سرا بزاں وتی راستیں گواہیا ہچ وڑا بدل نہ کن و دروگیں گواہی ہچبر نہ داں۔ والذين هم على صلاتهم يحافظون۔ و ہما کہ وتی نمازانی نگہبانی کنوکاں۔ أولئك في جنات مكرمون۔ ہمش انت کہ بہشتانی تہا شرپدار کنگ باں۔ فمال الذين كفروا قبلك مهطعين۔ نی چون انت کافراں کہ پہ تو تچان انت و پیداکاں۔ عن اليمين وعن الشمال عزين۔ چہ راست و چپا بر برا۔ أيطمع كل امرئ منهم أن يدخل جنة نعيم۔ آیا چہ آیاں ہر کس اے امیدا داریت کہ پر نعمتیں بہشتا گوازینگ بیت؟ كلا إنا خلقناهم مما يعلمون۔ ہچبر چو نہیں۔ کافراں گوشت، اگاں مسلمان بہشت ءَ رواں، گڑا ما چہ اشاں پیسر رویں۔ اللہ ءَ دیم آیت ءِ تہا اشانی رد کت کہ چو نہیں کہ اے کافر گمان کناں۔ حقیقت ہمش انت کہ بہشت ءَ فقط ایوکا موحدیں مسلمان رواں، نہ کہ کافر۔ بے شک ما اے جوڑ کتنت چہ ہما چیزا کہ آ سرپداں۔ بزاں چہ حقیریں آپیا۔ نی اے آپ ءِ ہدابند ءَ زیب نہ داں کہ اللہ ءِ گوما کفر بکن و آئی ءِ دیما تکبر بکن۔ فلا أقسم برب المشارق والمغارب إنا لقادرون۔ نی من سوگندیں مشرق و مغربانی پرورتگار ءِ کہ ما قدرت داروکیں۔ على أن نبدل خيرا منهم وما نحن بمسبوقين۔ پہ اشیا کہ بیاریں آیانی جاگہا چہ آیاں شتریں، جوانتریں، و ما پشت کپوک نہ ایں۔ فذرهم يخوضوا ويلعبوا حتى يلاقوا يومهم الذي يوعدون۔ بل اشاں کہ پورت دینت و لیب کناں، تاں ہما وہدا کہ ڈیک ورنت گوں وتی ہما روچا کہ آئی ءِ وعدہ دیگ بتگاں۔ بزاں تو وتی سوج و پنتاں ویل مکن، یل مکن، و آیاں بل کہ وتی حال ءِ سرایاں۔ دیر نہ بیت کہ قیامت کیت و آ پہک تاوان بار باں۔ يوم يخرجون من الأجداث سراعا كأنهم إلى نصب يوفضون۔ ہما روچا کہ در کاینت چہ قبراں اشتاپ اشتاپا، گوشے کہ پہ نشانی نیمگا درکاں، نشانی نیمگا درکاں۔ نصب بتانی ناما جانورانی ذبح کنگ جاگہا گوشاں و بتاں ہوں گوشگ بی۔ بتانی عبادت کنوکانی عادت ہمش ات کہ ہمے کہ سہب بیت گڑا آ درست تیز تیزا ہمایانی نیمگا تتکاں کہ باریں کئے آئیا پیسرا بوسا داں، چکیتے۔ بزاں چکیتے۔ مراد ہمش انت کہ قیامتا ہوں آ چہ قبراں درآیگ وہدا ہنچو یک نیمگیا تیز تیزا تچان، تچانا بزاں سرگردان باں۔ خاشعة أبصارهم ترهقهم ذلة ذلك اليوم الذي كانوا يوعدون۔ جہل بنت آنی نگاہ، بزاں چہ ترس و شہرتیا آنی چم جہل بنت۔ مان پوشیت آیاں رزوائی، ہمش انت ہما روچ کہ آئی وعدہ دیگ بتگ انت۔